السلام علیکم فرینڈز، میں ہاں محمد ظریف نتکانی، تساں ݙیہدے ٻیٹھے ساݙا یوٹیوب چینل ڳول انمول۔ دوستو، تہاکوں جیویں پتہ ہے، اساں انمول جیہاں بندہ ڳول کے گھن آندے رہندے ہیں۔ اڄ ساݙے نال ٻہوں سارے ٻہوں پیارے عزیز دوست ہن، شیخ آصف بھائی جان، چائنا موبائل سینٹر وہوا جنہیں دکان ہے، موبائل ایسوسی ایشن دے صدر ہن۔ انہیں دی تہاکوں سݨویندے ہیں گپ شپ۔ آپ تے تھوڑا ٻیٹھن مصروف، انہیں دے شاگرد نال اساں گپ شپ سݨویندے ہیں۔ انہیں کنے پچھدے ہیں بھئی موبائل دی جیڑھی ریپیئرنگ ہے نا، کتنے عرصے وچ بندہ سکھ سڳدے، ایں کم دا مستقبل کیا ہے، ساری صورتحال تہاکوں سݨویندے ہیں۔ اللہ انہیں خوش رکھے، انہیں اڄ اپݨا قیمتی ٹائم کڈھے، سݨویندے ہیں تہاکوں دوستو انہاں دی گپ شپ۔ اچھا دوستو، استاد صاحب نال گپ شپ شروع کرݨ توں پہلے تھوڑا انہاں دا تہاکوں سیٹ اپ ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ بڑا پیارا نظام ہے نا سئیں۔ ریپیئرنگ واسطے بالکل منین سارے علاقے چ الحمدللہ۔ استاد صاحب نے تھوڑا ہن مصروف، تہاکوں میں ہیلو ہائے کر چھوڑیسن۔ استاد جی سارے ݙیکھݨ والے ذرا ہیلو ہائے کر چھوڑو۔ ٻہوں مہربانی استاد جی، اللہ تہاکوں خوش رکھے، ٻہوں شکریہ استاد جی۔ دوستو، ہک چاہ تے شعر یاد آ ڳئے، استاد صاحب نے چاہ ساکوں ماشاءاللہ بڑے ٻہوں پیاری پلائی ہے۔ کہو تو کیسی لگتی وہ چائے جو بغیر ہمارے پیتے ہو۔ سݨاؤ آصف بھائی، خیریت ہے؟ جی الحمدللہ، اللہ پاک دا شکر سئیں۔ استاد، چوکھا عرصہ تھی ڳئے اتھاں دکان کوں لائے ہیں تہاکوں؟ سئیں، 2008 وچ میں کم شروع کیتا ہئی۔ ماشاءاللہ۔ تے ولا ہݨ ماشاءاللہ ساکوں اڄ 2021 تک اساں جرنائی ہکو کم کریندے آندے ہیں۔ پہلے ٹیپ ریڈیو بݨیندے ہاسے۔ ماشاءاللہ۔ اوندے بعد ولا موبائل والے کم وچ آ ڳئے۔ استاد جی، اگر ایں کم وچ کوئی آوݨا چاہے، جیویں ینگ سارے شودے بے روزگار ودن، تساں کیا آہدے ہو، اتھاں چوکھا عرصہ لڳدا رہندے استاد جی؟ میں تاں اے آکھساں، لوک آہدن بھئی سناریں دا کم چنڳا ہوندے، میں تاں اے آہداں کہ موبائلیں دا کم چنڳا ہے۔ اچھا۔ میں اے ہر بھائی کوں آکھساں کہ جیڑھا نا اچھا روزی ہے، جی۔ حق حلال دا روزی اگر کرݨ چاہون تاں۔ جی، جی۔ ایݙا کوئی اوکھا ہی کونی، مطلب 6 مہینے وچ بندہ روزی دے قابل تھی ویندے۔ اچھا استاد جی۔ جی ہاں، اگر صحیح معنی سکھݨ چاہو تاں 5 سال لڳدن۔ اچھا۔ ایندے وچ وی ݙو آئٹم ہن، ہک ہے سافٹ ویئر، ہک ہے ہارڈ ویئر۔ اچھا۔ سافٹ ویئر او ہوندے جیڑھا اساں کمپیوٹر دے ذریعے کوڈ وغیرہ یہ وہ، او کریندے ہیں۔ جی، جی، جی۔ ݙوجھا ہوندے ہارڈ ویئر جیڑھا کھول کے اساں وغیرہ ریپیئرنگ وغیرہ کریندے ہیں۔ جی، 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 جی۔ جی۔ سر، ایں کم سکھݨ واسطے تو تعلیم دی ضرورت ہوندی ہے؟ بالکل ہوندی ہے تعلیم۔ سافٹ ویئر سکھݨ واسطے لازمی تعلیم میٹرک ہوݨا ضروری ہے۔ اچھا۔ ہارڈ ویئر واسطے کوئی مسئلہ نہیں، جیویں بندہ ان پڑھ ہووے گزارا چل ویندے۔ اچھا، زبردست کاریگری ہے، گزارے دا اگر بݨنا چاہے چوکھا عرصہ لڳسے جی؟ 6 مہینے ساکوں ݙیوے مسلسل، انشاءاللہ اگر روزی قابل کرسوں۔ اور تقریباً تساں ونڄ کے وہی چیک کرو، اگر 50 دکان ہے تو کم سے کم 30 کرو، 35 میرے شاگرد ہوسن۔ ونڄ کے چیک کرو تے ناں باقاعدہ بورڈ تے لکھیا کھڑا ہوسی۔ بالکل، بالکل، بالکل۔ تے استاد جی، اے ݙسو بھلا، اے بندہ اپݨی دکان لا سڳدا رہندے یا کہیں کاریگری ونڄ کے بندہ ٻہہ سڳدے؟ بالکل، اوہے کم کر سڳدے۔ اچھا۔ چنڳا تاں اے ہوندے جو بندہ کاریگری کر گھنے پہلے، جی، جی۔ کجھ مزید ایکسپیرینس تھی آوے، پچھے بندہ اپݨی دکان لاوے۔ زبردست۔ سر، سارے ݙیکھݨ والے تساں اے ڳالھ ݙساؤ جی، ایں کم دا مستقبل کیا ہے اور اندازہ تھوڑا بہت انکم دے بارے ݙساؤ، جے کاریگر بندہ وڑ ای ویندے، دکان چلݨ دے بعد اندازہ کتنی کو بچت تھی استاد جی؟ بچت ماشاءاللہ حق حلال دا 100 روپے ٻہوں انسان تے۔ جی۔ تے ویسے روزی بکھ نہیں مرݨ دا۔ اچھا۔ اے جھڑ مینہہ ہووے، بارش ہووے، گرمی ہووے، سردی ہووے، اے کنٹینیو چلدا جا رہا ہے۔ ماہ رمضان شریف ہووے، محرم ہووے، اے کم ایجھا ہے کہ اے چلݨے۔ ایندے وچ کوئی اے کونی سیزن ہے یا مطلب کوئی مہینہ کھن، ایں مہینے بھی کم کوئی نہیں یا موبائل ہک ایجھی شے ہوندے بغیر بندہ 5 منٹ نہیں گزار سڳدا۔ استاد جی، سارے سݨݨ والے کوں تساں کوئی میسج ݙیو، جیڑھے شاگرد بݨدے پئن نا، او کیڑھے کم تے فوکس کرن، کتھاں توجہ ݙیون تاں تے کامیاب تھیسن، پہلے انہاں کوں میسج ݙیو استاد جی۔ بھائی جان، ڳالھ اے ہے، کم کوئی وی ہووے، بندہ محنت نال کرے تے لگن نال کرے۔ نوکری اوکھی تاں پتہ ہے، پاکستان دی آبادی زیادہ، نوکری ٻہوں گھٹ ہے تھی۔ تے میں تاں اے آکھساں کہ مطلب بندہ کہیں دا محتاج تھیوݨ کن، مزدوری کرݨ کن، بندہ کوئی نہ کوئی کم سکھ کے اپݨا روزی شروع کر ݙے۔ زندہ باد، زندہ باد۔ تے اوور آل عوام کوں کیا میسج ݙیسو اگر تہاکوں کوئی تنگ کریندے، مثال کسٹمر دی حیثیت نال جیڑھے آندن، تنگ ایں فیلڈ وچ کریندے رہندن یا بس کنا کم ایزی کم ہے یا تھوڑا بہت کیویں کمپرومائز انہاں نال کریندے ہو؟ انہیں کوں میسج ݙیوݨا چاہو، مطلب اے پراݨے موبائل ڈھیر نہ گھنن، نویں گھنن، کتنی اوسط ایوریج والے گھنن، کوئی تھوڑا ایں حوالے نال اگر ݙیوݨا چاہو تاں استاد جی۔ بس ایہو آکھسوں کہ مطلب اوہو کم گھنن جیڑھا تاں انہیں تھی آوے۔ ایویں نہ ہووے جو بندے کوں ݙا نہ آوے تے بندہ پرائے نقصان کرے۔ کوشش بندہ ایہو کرے۔ زندہ باد، زندہ باد استاد جی۔ ٹھیک ہے استاد جی، اللہ تعالیٰ خوش رکھے۔ تساں اڄ ٻہوں اپݨا قیمتی ٹائم کڈھیے، ولا ساݙی ڳالھ من ڳئے وے، اصرار تے بھی تساں آپ مطمئن تھی ڳئے وے، سب انٹرویو ݙیوݨ واسطے استاد جی ٻہوں شکریہ تہاݙا۔ صحیح، تہاݙی مہربانی سئیں، شکریہ، شفقت سئیں۔ ٹھیک ہے دوستو، اے ہن ساݙے ٻہوں پیارے دوست شیخ آصف استاد چائنا موبائل والے، انہاں دی گپ شپ تہاکوں سݨوائی سے۔ امید ہے تہاکوں گپ شپ انہاں دی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ ولا انشاءاللہ ہک نویں انمول مہمان دے نال ملدے ہیں۔ ساکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔